ملک ءَ بازیں روچ ءَ چہ آئینی ترمیم ءِ درگت ءَ گپ بوہگ ءَ، ہما کہ گوستگیں روچ ءَ وزیر قانون اعظم نذیر تارڑ ءَ اجلاس ءِ نیام ءَ پیش کتا۔ 26می آئین ءِ تہا چے ترامیم بوتا، بیائے چاریں ایشی تفصیلات ءَ۔ 26می آئینی ترمیم ءِ تہا سپریم کورٹ ءِ آئینی بینچ جوڑ کنگ بیت۔ جوڈیشل کمیشن سپریم کورٹ ءِ آئینی بینچ ءُ ججانی کچ ءِ تقرر کاں۔ سپریم کورٹ ءُ ہائی کورٹ ءِ آئینی بینچ جوڑ کنگ بیت۔ چیف جسٹس ءِ تقرر ءِ واستہ 12 باسکی ہاسیں پارلیمانی کمیٹی جوڑ بیت۔ آئینی بینچ ءَ درستیں صوبہاں چہ مساوی جج تعینات کنگ باں ءُ آرٹیکل 184 ءِ ردا ہچ وت نوٹس ءِ اختیار آئینی بینچانی گورا بیت۔ پارلیمانی کمیٹی سپریم کورٹ ءِ سئے سینئر تریں ججاں چہ چیف جسٹس ءِ تقرر کاں۔ کمیٹی ءِ دیوان آن کیمرہ بیت۔ کمیٹی ءِ سفارش ءِ سرا چیف جسٹس ءِ نام مزن وزیر صدر مملکت ءَ دیم دئیگ بیت۔ جج ءِ نام رد بوہگ ءِ دروشم ءَ اے دگہ سینئر تریں جج ءِ نام زیر گور آرگ باں۔ چیف جسٹس آف پاکستان ءِ مدت ملازمت 3 سال بیت، چوشکہ آ چیف جسٹس 65 سال عمر ءَ سر بوہگ ءَ چہ پیسر ریٹائر بیت۔ ترمیم ءِ ردا چیف جسٹس ءَ چہ سومو نوٹس زورگ ءِ اختیار ہلاس، جبکہ ججانی دیمروئی ءِ کارکردگی ءِ بنا بیت۔ ترمیم ءِ ردا چیف جسٹس کمشنر مدت ملازمت ہلاس بوہگ ءِ پد نوکیں چیف الیکشن کمشنر تعینات بوہگ داں وتی اگدہ ءِ سرا نندی۔ آئین ءِ آرٹیکل 48 ءِ شق 4 ءِ ترمیم ءِ ردا صدر مملکت، کابینہ ءُ مزن وزیر ءِ نیمگ ءَ چہ منظور کتگیں ایڈوائس ءَ کجام ہم آمدگس یا ٹربیونلز ءَ چیلنج کت نہ کاں۔ آرٹیکل 111 ءَ تجویز بوتگیں ترمیم ءِ ردا ایڈووکیٹ جنرل ءَ گوں ایڈوائزر ہم قانونی معاملات ءِ سرا صوبائی اسمبلی ءَ گپ کنگ ءِ مجاز بیت۔ عدلیہ ءِ دزبندی ءَ ابید دگہ ہچ آئینی معاملہ ءِ سرا فرمان یا تشریح ءِ اختیار نیست۔ آرٹیکل 179 ءِ ترمیم ءِ ردا چیف جسٹس پٹیشن ءِ درگت ءَ نوٹس ہم شنگ کت کاں۔ 26می آئینی ترمیم پیش بوہگ ءِ پد مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ پاکستان ءِ دیمروئی ءُ وشحالی ءُ ملک ءِ جاورحال ءِ گہتری ءِ واستہ کابینہ ءَ گہتریں فیصلہ کتگ۔ شہباز شریف ءَ تیوگیں قوم ءَ 26می آئینی ترمیم ءِ سرا مراد بات داتگ۔ وش نیوز، اسلام آباد۔